راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሩሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ንዕድም ኣብ ትግራይ ልዕልነት ሕጊ ብዘይ ምርግጋጹ ጸገማት የጋጥሙለው ተባሂሉ ገበንን ስጋት ገበንን ንምቕናስ ይሰርሕ ኣሎ ኺሉ ቢሮ ሰላምን ጸጥታን ከተማ መቐለ شخال حزب تግራይ ሓድነት ኮይኑ ኣብ ልዕሊኡ ዝፍጸሙ ግፍዕን በደልን ሓቢሩ ብምምካት ዝልለ ህዝብ ምዃኑ ብትንታነ ንድህስሶ ዛዕባ እዩ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝውዝዑ ሓበሬታታት ኣብ ልዕሊ ህዝቢ ቅልውላው እናፈጠረ ከም ዘሎ ሰብ ሞያ ሚድያ ይገልጹ ኣብ የመን በመጥቃዕታ ኣሜሪካ ዝሞቱ ዝበዝሑ ኢትዮጵያውያን እዮም ተባሂሉ كبران سمعتنا ازي نلوم حيزنا لكم قريبنا زلنا بحصيرن بزرزرن حبريتاتنا سلام كمي تصنحو ازي كاب ايجنسي مرخبه حفاش تግራይ زمحلالف زلو راديو تግራይ انه اتخل غزي كابسوني كسب عربي نبخم زقرب زينا حد ساعات مدلواتنا صفيفنا زيناتاتنا حيزنا قريبنا لنا مسانا خصنحو بخبر زعدمكم هيلن قبر خيدان مسترنيا تكنيشان بحبر بمغانيو صبصبات سبورت ون ساعتهم حليهم كقربيهم مسانا خصنحو بخبرنا عدمكم نفتفلا ما يتحسخ بريزيدنت تادس ورده مس حلفي بروجكت سلامن مرغغعن بروجرام لمعت ودب حبرات منغستات دكتور مونس فكارتيس اب زتفلاليو زعواتات زتيم بيت صحفت بريزيدنت كم زحبرو اب تግራይ بتي بروجكت يسلاسلو زلو سراحتي دغم حويتن هنصتن تطنخيروم ام مقصال زتيم زغبر زلو حاجز ناب كالوت ورداتات كسفح كم زغبا زحبرو بريزيدنت تادس ورده لعلنات حقين مرغغاص زرايو صغمات صطتا بزلاقنت نمفتحن حاجز كم زدلي ابريهم دكتور مونس فكارتيس بوغنام بروجكتم اب تشعت ورداتات تግራይ سراحتي حويتن دغم هنصتن يسلاسلالو يلوم دكتور مونس فن تكبرا وعلي بريتوريا كم زحجزن سلامن مرغغان ام مرغغاص قلف بصحيت نزلوم تكالات صطتان فتحن تግራይ نمطنخارون كنسرحينا يلوم ابتيس عن سلستن ورداتات تግራይ بزتجبر دحساس اب وشتي 16 سمونات استاد 74307 بحمام عصو كم زتتقعو بيرو طعنا تግራይ افليطو اتزرغح حمام عصو مس زحلفو 44 سمونات انت نصاصر دما ب 75 مئتاوي كم زقنسه غليصو مس حلف 15 سمون انت نصاصر دما ب 4 مئتاوي تقنسو ليلو بيرو طعنا تግራይ حمام عصو اب كبابي دغعاتات تግራይ بصفحات يرألو زبل بيرو طعنا تግራይ ሕብረተሰብ ንሕማም ዓሶ ካብ ዘቃልዑ ነገራት ዓርሱ ክከላኸል ኣለዎ ኢሉ ኣብ ትግራይ ኣብ 2017 ዓመተ ምህረት ኣብ ውሽጢ 16 ሰሙናት ብዝተገበረ ዳህሳስ ብሕማም ዓሶ ዝሞቱ ሰብ ከም ዘየለ ገሊጹ ከም ጸብጻብ ኢየሩሳሌም ገብረመድህን بزرزر نابز حزناي حبريتا انتنسجر اب تግራይ لعلنت حقي بزي مرغغاصو سعيبو ሕብረተሰብ ንዝተፈላለዩ ጸገማት ሰናይ መምሕዳር ይጋለጽ ከም ዘሎ ቢሮ ፍትሒ ክልል ትግራይ አፍሊጡ ሸዊት ኪዱ بزرزر كنغرنا እዩ ድሕርቲ ጽንተታዊ ኩናት ግዛም መምሕዳር ትግራይ ኣብ ምሕዋይን ምጥንኻርን ትካላት ፍትሒ ትኹረት ሂቡ ብዘይ መስርሑ ልዕልነት ሕጊ ክረጋገጽ ከም ዘይኽኣለ ኣብ ቢሮ ፍትሒ ክልል ትግራይ ዳይሬክተሬት መምሕዳር ዝተፈላለዩ ገበናት ኣይተፈሳውል ድርፋኣለ ይዛረቡ زعبا لعلنت حقي تنوقع انتلنا كاب لعلواي محاور منغستي كساو تحتواي صفح منغستي بدرجه زلو محبر سب اب تحت حق هونو حزكي بزفقده منغدي مفصام مالتي بتي استولع صنتتاوي كوينات اب سلام لعلنت حق وانا نتنطفا اكلات دما قند تتقعت خوينن اني حنيان تلاي بريتراو علي بتي سفر مول اغباب سلازي تفصمه كافت صقم كلا غازخل هناك يتفاقرن ስለዝኾነ ተን አካላት ፍትሒ በሓደ ገጽ ሕጽረት ናውትን በጀትን ኣለዎን እዚ ከም ዘሎ ኮይኑ ሰፊሕ ምልቃቅ ሓይል ሰውን ዝረኣየለን እዩ እቶም ቅድመ ሕዚ ንምጽራይ ንጥቀመሎም ዝነበሩ መሳርሕታት ሙሉእ በሪሶም እዮም መረዳእታ ምርካብ ኣብ ከቢድ ጸገም ኣለና ማለት እዩ ስለዝኾነ ካብዚኦም ዝብገስ ልዕልና ሕጊ ኣብ ሓደጋ ኩነታት ኣብ ትግራይ ይርከብ ንሓደ ዓመት ተራዊሕ ዘሎ ግዛም ምሕዳር ትግራይ ኣብ ምርጋጽ ልዕልነት ሕጊ ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ትኹረት ብምሃብ ኣብ ተግባራውነቱ ብዕቱብ ከም ዝሰርሕሉ ኣይተፈሳሃ ዘለዎም እምነት ይገልጹ ተባብዝነሉ ጸገማት በዋናነት መስርሕ ብምዝርጋሕ ኣብ ምጽራይ ከበድትን ተኻሳሕትን ገበናት እንተናእሰ ዓቃቢ ሕጊ እናመርሖ እዚ ኣብ ዘይከኣሉ ድማ ደገፍን ክትትልን ብዓቃቢ ሕጊና ተገበረ ክጻረ ምስ ፖሊስ ኮሚሽን ተደራዲና ናብ ስራሕ ኣቲና ኣለና ማኑዋል ስራሕቲ
كبرت تخاصحة جبنات ون ورقيقو أفزي ناي فتح سرعتي زنت فات فلا لا أكلات رؤيته كولو تغيرو قربا جيسي نفس راح كوعلي توهايلو تسوي تكبر عسرت حدا عينتاتو وانينات جن بمرات تمحاورنا بستوسنا ملكع بمنقسقاس استوسنا لوتي مرأي جميرنا إذا تقول لهم بر عبايت هذا اللوت صدمات كافت حانا زجر صوت اللخون العالية سلازم قلنا دما منقسي نزي تفلي ولا حدا بمهاب أخل بجيتك من دخول الله تناي يفتح سرعات خعاب بستوارد من قدك من راح خير الله فتناي يفتح سرعات نصرحو صوم يا خعاء أخل سنتنا وهان خير الله كبيت سرك بزيح الله بس عنوة مسألة معات بزيح الله كنت أستوم عبيتي جيرانات بهالو يفصم الله صوتك زي محدرة بتون فتح أكلات خعاب زيادة قدمها هي وسرح يزل ابنة اللني أب تقرأي لعنة حجن تحتاتنة نخنجس حبرتسب ناي بعل إجام كواسع توم حلافي يحبرم لعلنا حقي ندحر زيلا كلاتنا هنا مخناتو سلام ندحر زيلا ورتباتاتنا هزبي زلو تباتاتنا الزقعة مجرشي فاتي صقوا جبان فسم كفت حبر السبيو لازم جبان فسم أكل قوم مهابيو حاشي غازي مسكاري حس مسألة أقرب زقول لا حاسس مسكرناتي تبارك يتصلو لو ما عندي حسولو وحب عليك حسوي بأنصار زي تحبر السب فتح أكل حق زمينا كتصاوت خير الله لعلنا حق ندحر زيلا حبير كم باركن زي كان فحج إنقر حق مسخون تردادينا أفتنا يسرع تفتحي حبيبنا مخاطو أكلات فتحي لو كنت إزحزام بي من أي بتحذر بوانا نتهي مريحنا من الصواتان بي وانا لقطة من قصتي وانا لقطة محور سبي بس أنصار زي حدنا ندحر سريحنا كفت قلنا يسقم نوصلنا خلينا ناي تجوار سبات نخون راح يذل لعلنا حقي سرقاقص الله تقراي أب مفتر أبوش تعدن وصعن زلو كل مهور تقراوي مياوي حلافنا تكواز عدما آيت فسها والدر في ال صاوعيت أغريبهم يونيفرسيتي مقالة مأخل مصنعتي فرنساي أب إثيوبيان بيرو بحلن توريزمن تجراي سند سممع بروجكت زلاقي لمعات تفراريمم بيرو بحلن توريزمن تجراي نزحلفو أوارح مس أتحبابرتي ات بروجكت بزكايدو ركب أبلالي بلاد راح تحاصيرو زنبره بروجكت ناب تجراي كمتصن أب لمعات محدرة حدقتاتن توريزم إندسترين زلعله قده كهلو تباحيلو زتقايد سند سممع كم زخونه حلافي بيرو بحلن توريزمن تجراي دكتور أصبح قبر እግዚአብሔር ገሊጾም እቲ ፕሮጀክት ኣብ ታሪኻዊ ሓድጊ ማርያም ናዝረ ማእኸሉ ብምግባር ኣብ ቀረባ እዋን ናብ ተግባር ኣትዩ ኣብ ቱሪዝም ኢንዱስትሪ ምርምር ስነኳዕቲ ጽገናን ዕቀባን ሓድግታት ዝለዓለ ግደ ከም ዝህልዎ ትጽቢት ይግበር ተባሂሉ ከም ጸብጻብ ሃፍታይ ባህረ بمدقعتي أمريكا أب يمن زموتو زبزحو إثيوبياويان يوم تباحيلو إيرتراويان ون زركبوهم كم زخونو اتحابريتاز قلت زلو سومالاويانين كالوت زيقاتات حقرات كأرنا أفريكان ناب سعود عرب نمتاو نيمن كم مساقاقري يتقاملا بفلاي أب دوبات سفاحتي مدقعتي كم زقات مومس أبسابات يحبرو ميازيع عسران شمونتن كلتشحن عسران حموشتن عامة فرنجي زوج حليتجن أبزوبا سعادة زركم مداغوني بستفت أما دبداب نفرتي زموتو سوات قصرهم لعلميتي كم زخانة BBC زراربهم مسخاخر عين قليزهم عبد الرحمن ياسين زتوهلا نتم أب كتما سعادة توقعهم أب هوسبيتال زركبو إثيوبياويان مس BBC أب زوجبروك على محتد أتم زموتون زقصلون درجة مبزحتهم إثيوبياويان مخانو تزاري بلو بعيني زرأخوه بتستفت أما مدقعتي زموتون زقصلون حاتيوم كساب حزخاء مئتي كم زموتو كان الرقاقز كيلنا لنايلو اتقصري لعليق خون كم زخيل زحبرة سموخ قلت زيدالي إثيوبياوي سومالياويانين إيرتراويانونون كم منغو اتوم قدات مدقعتي كم زخونو حابيرو اتبوتا كاب يمن ناب سعودي زساقرو سدتنياتات زأسرلو مخازينو ايو بزعبات قصرخاء أزير قطنياي كزايدون يخليو إلو أتي مدقعتي أبز تفتسملو معالتي 115 سدتنياتات أبت مأخل كم زنبروت أبت يمالاخوتو لو أب فرسراس حادث عنو هنس استشفنو بزحات ريساتات زر فيديو تزركحيو سراويت أمريكا جن كساب حزي زحبو مجلس يلن أما جمرتا ورح مقابيت كاب جوبوتي سدتنياتات سعينان زتبقسا 4 جلابو أبتقا جماجم بحر يمن بمقلباتن لعلي 180 سدتنياتات كم زتحلو يذكر كابتوم قدات دما نايقليهم كالأيك أبري أبدو بتقراي كم استخايده يفلت مأخلاي إزي أمريكا بريزيدنت دونالد ترامب بعسر تحمشت مقابيت أنصار حوتي مدقعتي كابز أزوزو جميرو حيلتات لعلي شمنت ميتي علاماتات كم زوقع دحر مقلاصو دحر حيدة ساعتاتيو إز مدقعتي تفتشي مزلو أبت مدقعت دما أمايت تواقعتن بركت زبلو مرحتن
مرحت حوتن زتخم زتقتلوا تقليصلو سما زحوت جن بتمتقعتي بزحت سلاموان سبات كم زتقتلوا بمحبار كم منقو أبالات اتقجلجن وحدات كم زتقتلوا أملكي تزلو حوتي كاب حدار كل تشحن إسران سلستن عامة فرنج جميرو أب أيح بحرن وشمت عدنن بمسايلات سب ألبو نفرتن ناشتو جلابون متقعتي بمفناو بعسرت تاتزوت سرا مراخب نقري إلى ما كيرميم كلت مراخبات حلم سالسيتي حيزم 4 أبالات مركب دما 4 مراخب دما كأطلو خيل كمارخو خيلميم ما أخلي إذا أمريكا تلأخو اتوفري كسابة زفتزم اتمتقعتي حيلو كأطس المخانيو تحني زلو إذا ما أبتو زوبا نات من قصاص نمو حسن دحن نات مكل خال أمريكا نمر رقاقات نيو إلى الله أمريكا كنت بصاب BBC بزرزرنا بزحزني حابرتان تنسجر دما قبلن سقعت قبلن مقناس تلمتا تحيزو يسرحلو كم زلو زفر سلامن سقطتان كتما مقاله قليصو إذن معوات دما تساتفو حبرتسب أقداس خمس غونه يتحبير زلو ميلات سلامون بزرزر كتقربا معروي بوليتيكا زولدو أو قداي تا مقاله كفتات يفتر بمهلاو زلو صقامات المفتاح محاورو بموداد اتوم زلو سقعت قبناتن مقناس تلمتا تحيزو يسرحلو كم زلو حلفي زفر سلامن سقطتان كتما مقاله أي تردهي في السحاي قلصو سقطتا كتما مقاله خمس فلت دعمنا كفز ولا ناي سقطتا شجر نداتو صنيحيو ناي زي موغست زنبره ناي بوليتيكا شجري بوليتيكا شجر زفطور نسقطتا ناي تختمانا عريو شجر نفتر خيدي تعمي صلوا قندما لعلهن كن كل سلام كل خل الله إلنا نفت ختما بركز ول ناي سقطتا سرحتي من قصاصات تغيرم يوم زي غيرنا خل كن حزو نفت ختما علو نفصم غونات لا حزو اني سيمبر فتنا قتلات كتري ወይ ከዓ ሃንጊ ዝበሃል ብስተወደበ ለይቲ ዝፍጸም እዩ መብዛሕትኡ ናይ ሃንጊ ዝበሃል ክብረን ጽና ምድፋር ደቂ ኣንስትዮ ሰፋሊ ዓይነታት ስርቂ ድማ ሰፋሊ ዓይነታት ስርቂ ነፍሲ ከተማ ኣለዎ እዮም ትናይ ጸጥታ ማሕበርን ዝተዋለደ ናይ ሕብረተሰብ ተሳትፎን ጌርካ ስግኣትን ቶም ከበት ዝበሃል ገበናትን ዕሩይ ቅንስ ምግባር ድማ ወሳኒ ዝብል ብትልምና ካይትና ኢና ሰርሕ ዘለና ኣብ ከተማ መቐለ ቁጥሪ ዝፍጸም ዘለዎ ገበናት ካብ ዝሓለፈ ዓመት ለውጢ ከም ዘለዎ ዝገለጹ ኣይተረድህይ ኮይኑ ግን ኣብ ቁጥሪ እንተይኮነስ ብተግባር ስራሕቲ ክስራሕ ከም ዝግባእ ይሕብሩ ቁጥሪ ናይ ሕልፍ ዓመት 93251 እዩ ዝቕምጥ ናይ ሕዚ 2920 331 ቀንሲዩ ስታቲስቲክስ ግን ገበን ቀንሲዩ ዘሎ በዝቁፅር እዚ ዝኾነ ፐርሰንት ቀንስና ኢና ብዝብል ገምጋም ክትሓዘውልን ኢና ምክንያቱ ትገበን ሕዚ ሙሉእ ሙሉእ ከተማ መቐለ ምስቲ ናይቲ ከተማ ስፍሓት ምስቲ ዕብየት ምስቲ ምንቅስቓስ ናይ ኢኮኖሚ ኩሉ ዝተረጋግዐ ሰላም ኩሉ ተኮይኑ ካብ ናይ ቁፅሪ ፆታ ወፂና ብድምር ኣብዚ ከተማ ዝፍፀሙ ዘለዉ ዓበይቲ ገበናት ገሊኦም ትሕዝቶኦም ምስ ፖለቲካውን ትሕዝቶ ዘለዎ ነቲ ህዝብን ዕርሕ ኣብዚ ኢኮኖሚ ንምእታው ዝግበሩ ምንቅስቓሳት ነዚኦም ክፈትሕ ዝኽእል መጀመርያት ናይ ፖለቲካ ኩነታት እንዳዓራ ይኸድ ኣለዎ ኣብ ዝተገበረ ገምጋም 9 ወርሒ ድማ ዝሓሸን ዝደኸመ ምንቅስቓስ ዘለዎን ክፍለ ከተማታት ተፈልየን ከም ዘለዋ እቶም ሓላፊ የብርሁ ምንቅስቓሰን ኣብ ዝሓሸ ናይኒ ሰሜን ዋላ ቁፅሪ ገበን ናይ ቀዳማውያን ህዝቢ ምስ ማእኸል ምዃኑ ቁፅሪ ብዙሕ ተተሓዛ ናይቲ መደብ ተኡ ዘሎ ምንቅስቓስ ዝተፈፀመ መሓዝ እውን ከም ጽቡቕ ዝውሰድ እዩ ኣብ ንኺሓውን ዝሓሸ እዩ እቲ ምንቅስቓስ ብተመሳሳሊ ዕርየን ክፍእ ኢለን ሓመቓ ዝኸዳ ዘለዋ ክፍለ ከተማታት እውን ናይ ሓድነት መሰረታዊ ሽግር ዝነበረ እዩ ሕዚ ቁሩብ ምምሕያሻት እንዳርአየ ይኸድ ኣሎ ብተመሳሳሊ ዙርያ ዓዲ ሓቂ ክንወስድ ከለና ተኸበድቲ ገበናት እውን ሕዚ የርእየና ኣሎ እዩ ዋላ ቁፅሪ ውሕድ ይኹን ንሪኦ ኣለና ወይ ይፍፀም ኣሎ ናይ ሃንጊ ምልክት ናይ ገዛ ፍግርካ ስርቂ ከምኦም ዝመሰሉ እዚኦም ጠጠው ክብሉ ዝግብኦም ብዝተወደበቲ ጥምር ኮሚቴ ልና ዘቐመጥናዮ ኣይኮነን ዝመርሕ ዘሎ ስለዚ ናብዚ ክእቱ ኣለዎ እዩ ክመዓያረ ዝኽእል ነገር ንቅድሚት ንሪኦ ነገር ክህልወና እዩ ኣብቲ ጠቕላላ ናይ ፀጥታ ጥምር ኮሚቴ ጉዳይ ጸጥታን ጸጥታ ኣካላት ዝድርበ ከም ዘይኾነ ብምርዳእ ሕብረተሰብ ብምስታፍ ዝሓሸ ለውጢ ክመጽእ ከም ዝኽእል ሓላፊ ዘፈር ሰላም ጸጥታን ከተማ መቐለ ኣይተረድሃይ ፍስሓ የገንዝቡ ተጀሚሩ ዘሎ ስራሕ ከም ጅማሮ ጽቡቕ ጅማሮ ኢልና ንወስድ ብፍላይ ተሓድነት ናይ ጸጥታ ማሕበር ዝነበረ ምብትታን ናይ ሓደ መፅኡ ሕዚ ሰርሑ ጀሚሩ ኣሎ ትልሚ እውን ነዳልዩ እዚ ናይ ጸጥታ ማሕበር ኮይኑ ግን ለውጢ ከም ስለ ዘይኽእል ብፍላይ ሕብረተሰብና ጸጥታና ዝውህቡ ምንቅስቓሳት ክመክር ክእርም ክሳኸል ሕብረተሰብ ማእኸል ጌርና ንስራሕ ኢልና ኢና ፕላንና ዳሊና ዘለና ሕብረተሰብና እውን ሳሕብ ዝናገበሮ ዝመፀ ብጣዕሚ ጽቡቕ ጠንካራ ጎኒ እዩ ሕዚ እውን ካብኡ ብዘለፀ ኣጠናኺሮ ጎንና ብምስላፍ ከተማና ውሕስ ሰላም ክንገብር ከም ንኽእል ምንም ጥርጥር የብሉን ማለት እዩ ቤት ማዘጋጃ ከተማ ማይጨው ብልዕሊ 27 ሚሊዮን ብር ካፒታል ባጀት ህንፀት መፋሰስ ውሕጅ የሳልጥ ምህላው ገሊጹ
اتهنصت مفاسس وحج اب اوان كرمتي اب زورياتا ختما كاب زركبو برخت ጎቦታት زورد وحج اب محبر قطباو منقسقاسوم يبصحلهم نزنبره ጉድአት ዝከላኸል ከም ዝኾነ ድማ ነበርቲ ከተማ ማይጨው ገሊጾም ኣለው ኣካይድ ስራሕ ቤት ማዘጋጃ ከተማ ማይጨው ኣይተ ተስፋይ ኪሮስ اتهنصت مفاسس وحج ብልዕሊ 27 ሚሊዮን ብር በጀት ይህነጽ ከም ዘሎን ነቲ የጋጥም ዝነበረ ጸገም ድማ ብዘላቅነት ዝፈትሕ ኢሎም እቲ ከይድ ህንጸት መፋሰስ وحج ب420 ሜትሮ ንውሓት ዘለውን ንሓሙሽተ ማሕበራት ዕድል ስራሕ ዝፈጠረን ምዃኑን ተገሊጹ ከም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ከተማ ማይጨው جنرال عبد الفتاح البرهان بعدما بريزيدنت عبد الفتاح السيسي ناب قبصي مبصح كايدوم منغست قبصي اب سودان منغست نمقام بفتان حيلتاتن كالوت بوليتيكاويان ودباتن نزتوسد تبغسو كمتنصق افليطا اب سودان غونا غونتي بلولاو بيت مخر السودان زمرح منغستي كالئ منغستي ممسرات نتا هاجر طراي زيكونه نتو زوباون حدغنيا صعبين كم زلوو مينستر غدات وصا قبصي اب زوصو مغلصي انصيرو قبصي نزي مغلص زوصت ابومبر لولاو بيت مخر السودان جنرال عبد الفتاح البرهان بعد ما بريزيدنت قبصي عبد الفتاح السيسي ميازي 20 حمشتن عامة فرنجي ناب كايرو قدم مئتاو حدا معلتي أقدمها كلتي أمرحتي أبناي كايرو ركبهم أبهلو كنتات سطتا السودان زمدنا كلتي انقروابتا حقراتن بزملكات تميايتوميم سراويت منغست السودان كتما كارتوم كافتان حيلتات ويدما دعم سريع حارد حرموصهم جنرال عبد البرهان دقفتم نابسخنا حقرات ببترا النابصحيهم كاب كتما كارتوم زوبا الجزيران كالي استراتيجيكاوي بوتاتاتن تدفيو ناب دارفور زتأخاخب زلو بجنرال حمدان دقالو زمرح فتان حيلتات السودان ويدما دعم سريع مسكالوت بوليتيكاويان حيلتات بموهان منغستين ممسرات لكاتيت 24 عامة فرنجي اب كينيا تشارتر كم زختما يذكر انتخونه از تشارتر زي كتما كارتوم اب ايد سراويت منغستي قدمي مودقايو از خمزيلون كلو اب حيالو جنبارات كبير سعرات زوردو زلو حيلتات دعم سريع امدورمان 31 سلماويان سبات كم زرشنه محبر حكايم اتهاجر تقيسو كم صبصاب سودان تريبون بزرزر بتنتانه نبز حزني حابريتا خنسجر حزب تግራይ ኣብ ልዕሊኡ ንዝፍጸም ግፍዕን በደልን ሓቢሩ በመመካት ዝልለ ህዝቢዩ ሓድነት ሽኻሉ ገይሩ ሳላ ዝቃለስ ድማ ኣብ ታሪኹ ብደቁ ሓፊሩ ኣይፈልጥን እንተ ተባሃለ ምግናና ይኸውንን ይኹን እምበር ድሕሪ ጽንተታዊ ኩናት ኣብ መሪሕነት ትግራይ ዝረአ ዘሎ ፖለቲካዊ ኣፈላላይን መስሕ ሓበነ ንብዙሓት ዘሕዘነ ተግባር ኮይኑ ተራእዩ መራሕቲ ትግራይ ልዕሊ ስልጣን ህዝቢ ሰሪዖም ብሓድነት ይስርሑ ዝብል ድማ ትጽቢት ብዙሓት ኮይኑ ይቕጽላሎ ዮርዳኖስ ገብረስላሴ ብዝርዝር بتنتانخ نقرنا حبرنا كلنا نسعرين تزي حبرنا كلنا نسعرين نجزي جنزت عملنا وقعنا معنا ننشوشون كل أي سرح بتدقاقامي الناقات أمون زمتو وبدلات بسطوم حدنتونا مكة زمت حزب تقراي برزين واقا مسواتو هلاونتو أن الرقاقات متيوم نيرحو قديفنا بواقا مسوات الندق حزبي أبا صبحت انت تاوكينات استخدم وعل بريتوريا سعيبوم قدم خلو تخصطات أويلو تقراي نابنو وركت ملس قزاتا وحدنتاك الرقاقات تمزابلتا ناب مربتهم كملسوم كم حزبي دحرخينات نزبت كل مدى عنوة نموت أزخل وسنتي سرحت داقم هنسة حوية كالاتفهم أبا لعلن نصوحات نستفاد سما قفعي فتح كالرقاقة اللون تحتى تكهلون بحافشا بايتا تقراي سلطون سلمان بوليتيكا وقال سزت أنا قد عدي إهين مهين نزتن كخون تثبيت بوزحات نيروم نزلو أخذ حزا جزياوي من محدار تقراي ون كتايش كيليوم يخون مبر حزب تقراي تثبيتون دحيرو زقات أمون كساني كعلن تمالي حفن قولو تماقيلوم أنسالت انتا نيموتن حياتن قدم زكايدو مرحتم دحيرو زي نيو وطت زملليهم كوينم رخيبوهم كما دك زاغرا فحጭ እንግራሕ ክብሉ بعينو ريوم እሞድማ ዕማም ፍጻም ውዕል ፕሪቶሪያ ብውንዝፉም መሬት ትግራይ በቆርሙሙ ህዝቢ ፈቆዱ ቡቡትኑ ዝደቀቀ ቆጠባ ብርሙሱም ዝተፈላላይ መርገጽታት ብዝሓዙ መግለጽታት መራሕቱ ኣብ ዝተፈላላይ አዳራሻት ብዝካይዱ ወዓላታቱን ክደናገር ተራይዩ ህዝቢ ትግራይ ከም ሳዕቤኑ መግለጽ ወጽዩ እንትበሃል ካብ መንኦም አኺባይ ካይዳሉን እንትበሃል ድማ ብመንኦም እናበለ ዝደናገሩን ቁጽሩ ውሕድ ኣይነበረን እዚ ውጽኢት ምልሕላሕ حادنتيوم سري سرخا انباي انبخاناي مبهال وصيتيوم مبتان مغدال عقمي امو حادنتكم استمو تسمامعكم مرحو كاب سلطان حزبي اقدمو كبل دما كمعد سرايوم لتورر مريتنا مملاسيو تزعاوي سرحنا خون لغبا لتفناقل حزبنا لابوتو خملاسيو
ዝግባእ ነይሩ ሓሙሽተ ክረምቲ ከይንዳ ኮይኑ ልፅበየ ማሕበረሰብ ኣሎ ልፅበየ ማሕበረሰብ ሓዲጎም ካልእ ሽኹን ትርዮም ዘለዎ ኣብ ካልእ መልጠጥ እዮም ዘለዎ ስለዚ ዓዲ ከመሓድርሉ ዝኽእሉ ናግሎም ኢጎ ናግሩፖም ኢጎ ገዲፎም ዓዲ ከም ዓዲ ትሓቅቕ ስለ ዘላ ዓዲ ከም ዓዲ ትጠፍእ ስለ ዘላ ብዛዕባ ዓዲ ሓሲቦም ናግሎም ጉዳይ ልዝተወሰነ እዋን ብሕደር ኮ ተፅንሑ ኢኻ ትሕድሮሞ ብዛዕባ ኩነታት ዓዲ ከመጀመርያ ትፈትሕ ዝሆል ትግራይ ሙሉእ ትግራዋይ ሃም ትግራዋይ ኣብ ሓደ ዓሲሉ ለሓደ ዓይነት ዕላማ ጠጠው ኢሉ ስለ ትግራይ ክሓስብ ህዝብ እዚ ተጸጊሙ እዩ ህዝብ እዚ ተሸጊሩ እዩ ኒዮ ህዝብ እዚ ኑሮ ውድነት ኣጥቂዕዎ እዩ ኒዮ ሕዚ እውን ኣብ ጭንቂ እዩ ኒዮ ዞም ስዋኣትና ትስዋኣት ኣለዉ እኮ ትግራይ ትስዕርና ወዲኦም ተሰውዮም ምክንያቱም ሓደ ትግራይ ስለልኾና ትግራይ ሓንቲ እያ ሃም ተጋሩ መጠን ለለ ክነሓብር እዩ ለለና ብኹይናትን ወረ ኹይናትን ረብሪቡ ሰላም ናፍቅዎ ዝጸንሐ ህዝቢ ትግራይ ብፍላይ ድሕሪ ውዕል ፕሪቶርያ ተስፍኡ ለምሊሙ እኳ እንትነበረ ተስፋታቱ ከግህዱ ትጽቢት ዝተገበረሎም መራሕቲ ግን ህዝቢ ዘንጊዖም ናብ ውጥጥ ስልጣን ስለዝኣተው መሰረታዊ ሕቶታትን ጠለብን ህዝቢ ከይተመለሰ ክልተ ዓመታት ሓሊፎም እዮም ናይ ዝሓለፈ ሓሊፉ ሕዝውን ህዝቢ ጻንሒቱ ተናውሑ ካብ ዘሎ ግዝያዊ ምሕዳር ትግራይ ብዙሕ ይጽበሎም ሰላም ንጽበ ፍትሕ ክንረክብ ንጽበ ፍትሕ ይረኸብና ነርና ናይ ህዝብና ሕቶ ንኽምለስ የትጽቢት ዝገብር ብዙሕ ሕቶታት ኣለዎ ትግራይ ማለት እዩ ኣብ ስልጣን ላይ ኾነስ ኣብ ህዝቢ ትኹረት ገይሩ ና ህዝቢ ጸገማት ትኹረት ገይሩ ክሰርሕ እዞም ተማዛበልቲ ብኣግባቡ ክምለሱ ምስ ጸጥታኦም ምስ ምምሕዳሮም ኮይኖም ክምለሱ ትግራይ ገና ሕዝውን ብዙሓት ዘይተፈትሑ ጸገማት ኣለዋ ዝብሉ ሓሳባት ካብ ምሁር ዝበሃል ትግራዋይ ክሳብ እቲ ተራሰብ ዝስማዕ ኮይኑ እዚ ጸገም እዚ ኣይኮነ እንዶ ተበቲንካ ሓቢርካን ዓቕምታትካ ኣኪብካን እውን ንምፍታሕ ኣጸጋም ስለ ዝኾነ ድማ ሓድነት ዘድሊ ዝብል እውን እቲ ካልእ ዝቐርብ መማጎት ነጥብሎም ስለዚ ሓድነት ኣብ ጥራሕ ሜዳ ዘይኮነስ ጸገማት እናፈታሕካን ካብ ታሕቲ ጀሚርካን ዝፍታሕ ካብ ሕሉፍና ተምሃርካን ነባራዊ ኾነታት ትግራይ ንውን እናንበብካዩ መዋጽኦ ትግራይ ክኸውን ዝኽእል ዝብል ድማ ካብ ብዙሓት ይስማዓሎም ሓድነት ትግራይ ዝተወሰነ ዋላ ኩልና ተናሓብር ሕዚ ዝኾነ አንሴትሊንግ ኢሹ ዘለና እግርግር ዝብል አንሴትሊንግ ኢሹ ዘሎ እዚኦም ናይ ቅድሚያ ክምልሱ ዘሎ ተዘየለ ድሌትና ተሓሰብና እዚኦም መቐሚጥና ኣይኮኑን ሓደ ልዕሊ 1 ሚልዮን ተመዛበላይ ህዝቢ እዚ ፍቓዱ ከንዳ ደርዊና ሓድነት ተሰወና ይዳዝሚ ምንም ሴንስ ይነበር ካላይ በኃይል ዝተጎጠ መሬት ትግራይ ክንዋጋ በፍጽም ኣነይ ሰበቕ كلهم عينت عقمتات لا دبلوماسي عقمتات لا بوليتيكا عقمتات كنراورولن تግራይ ካብ ጫፍ ጫፍ ክዓስል ከሎ ፍትሕን ከሓሳን ልዕሊ 1 ሚልዮን ግዳይ ሎ ተልና ፍትሕና ከሓሳን ዝጽበ ብሚልዮን ዝቁጸር ህዝብ ኣሎ ኣብዚ እንድሕር ዘይሰርሕ ዝረሳዕና ብሚልዮን ዝቁጸር ህዝብ ኣሎ ማለት እዩ ንስራስና ሓድነት ትግራይ ክንሓስብ ይብል መዋጽኦ ትግራይ ብፍላይ ህዚ እዚ መዋጽኦ ኢልካ ቀለል ቢልካ ንግርካ ቀሊል መዋጽኦ ዘለና መስሊ ይስማዓን ኮይኑ ግን ክንገብሮም ልግብኡና ህዝቡን ኣለዎ ንመጀመርያ ነገር ከም ማሕበረሰብ መሬት ዘሎ ኹነታት ክንንበብ ይግባና ካብ ድጋፍን ተቃውሞን ወፂና ታ ከም ፀሓይ ዝራእየት በረዶ ኣብ ኢድና ትመክኽ ዘላ ትግራይ መሰረት ጌርና ክንርኢ ይግባና ካብ ልኾኑ ፖለቲካ ምድጋፍን ምቀዋምን ለዓቃቢ ዘሎ ትግራይ ኹነታት ትግራይ ስለዚ ከም ተጋሩ ጠጠው ኢልና ክንሓስብ ይግባና ሓድነት ሓይሊ እዩ ዝብል ልሙድ ክደጋገም ዝስማዕ ሓሳብ ከመይ ናብ ባዕልና ንምጻዮን ናብ ግብሪ ነሽርፎን ዝብል ምርኣይ ኣገዳሲ ምዃኑ ዘብርሁ ገለ ምሁራት ትግራይ ቁልፍ ጸጋ ትግራይ ሓድነት እንተኾይኑ ቀንዲ ጸገምና ካንታ ኢልካ ምርማር እውን ኣገዳሲ እዩ ይብሎም ናይ ትግራይ ቁልፍ ሓደ ጸጋና ሓድነት ካብ ኮነ ታይዳ ሓደጋና ብዙሕ ሰብ ብስምዒት በቃ ንሕና ብዙሓትና ንብዙሕ ሃገራት ገጢምና ኢና ከምዚ ኦኬ I don't understand it. ናይ ትግራይ ሓደጋ ቁጥረና እዩ ወቻ ናይ ትግራይ ሓደጋ ቁጥረና ኢና ተልና ድማ ካውንተር ባላንሱ ዓብይ ፍልጠትን ዓብይ ክእለትን ኩንናል ኢሊት ኦፍ ዘ ኢሊት ክፍጠረሉ እዚ ተኾይኑ ንምናያ ትግራይ ግህትያ ሓደ ህዝብ ሲ ውሑድ እንድሕር ኮይኑ ሻጣይን በዓዳግ ክኾን ይኽእል ወይ ውሑድ ኮይኑ ነዳዲ ግዛዕ ኮፍ ዝበለ ተዝኾን በቃ ምችርቻር ሽግር የለ ከም ትግራይ ዝበለ ኣብ ህዝቢ ዝኣምን ግን ኣብ ርእሲ ዝኣምን ሻጣይን በር ዓዳጋይ ክኾን ይኽእል ተጋሩ ብዘለና ቁጥሪ ዓለም ብኮንሳምፕሽን ሪኮግናይዝ ትገብረና ይትኽእል ቤስ ትምህርቲ ብምውፃእ ቤስ ሰርቪስ ብምሃብከ ኣብ ዓለም ኣብ ዝደለና ጫፍ ነፅሕልና እስራኤልስ ሲንጋፖሪያንስ they are the best examples ውሕዳት እዮም ንዓለም ቴክኖሎጂ ጫፍ ሰም ሒዞም በይዛ ህዝቦምን ውሕስና ብሄሮምን ከረጋግጹ ክብሉ ብኣሽሓት ደቂ ህዝቢ ከቢድ ዋጋ ዝተኸፈለላ ትግራይ እታ ዝርከባውን እንተኾነት ሰኣን ስጡም መሪሕነትን መራሕታን ኣብ ጽባሕ ጽንተታዊ ኩናት ናብ ውሽጣዊ ሕምስምስ ምእታውን ንብዙሓት ዝሕዘነ ጉዳይ ኮይኑ ዕዝውን እንተኾነ ብሰንኪ ውሽጣዊ ብስሩና ዝኽፈለ ዋጋ ከይህሉ መራሕቲ ሸኻሎም ሓድነት ብምግባር ካብ ውጥጥ ስልጣን ወፂኦም ህዝቦም የገልግሉ ዝብል ዝቕጽል ዘሎ ጻውዒት እዩ زين حد ساعات كاب إيجنسي مرخب حفاش تجري راديو تجريهم أم كتتال تركبوا كبراتن كبران سمعتنا راديو تجري بتسعن شمونتن نتبعدو FM كم أون بتشع تميتن عشرة شمونتن كيلو هرز مع خلايا معبل أبساتلايت تلفزيون تجري وين ترخبونهم كبراتن كبران سمعتنا زيناتنا النعود اليوم
بريزيدنت دونالد ترامب اب امريكا فقد مجنح مكينه نمركب كالت قانقا انجليزኛ كم قدم خنت كره زغدد ممرحي كم زوصو فوكس نيوز صبصيبو وحبيت قال وايت هاوس كارولين ليفيت نغازيطኛታት ابزحبو مغلصي اتي بديبارتمنت ترانسبورت امريكا استدلو ممرحي زخونه فقد مجنح مكينه زوسد اكل قانقا انجليزኛ تفتينو كحلف زغدديو ابت هاجر زبص حدغا ترافيك مبغس ات ممرحي مخانو زفلطا اتن وحبيت قال ام ممرحيታት مجنح فقد قانقا انجليزኛ كم غبو زقمط مخانو غليصن دحنነት امريكا كبحال ندحنነት امريكا كبحال فتنا قانقا نابوغ عدغا اي قربن زبلو ترامب بخلت انجليزኛ زي حلفه تفتاني مجنح فقد كم زي وهبو صبصاب فوكس نيوز يملخت كبل قبر እግዚአብሔር ኃይሉ صبصيبو ካብ ጉዳይ አሜሪካ محدرات ترامب كي وصانا من محدار ترامب حمام منشرو زلوم زركبهم ثلاثه زيغاتات امريكا زخونو قلعو ابز حلفه سومن مساديتاتهم ناب هوندراس كم زتسوغغو ጉጅለታት ተጣበቅትን ጠበቃታት ስድራቤትን ገሊጾም ሓደ ካብቶም ቆልዑ ደረጃ 4 መንሽሮ ዘለዎ ወደ 4 ዓመት ክኸውን ከሎ በዘይ መድሓኒት ከም ዝተላኣኸ ጠበቃ ናይታ ስድራቤት ሓቢሩሎ ሓላፊ ዶባዊ ጉዳያት ቶም ሆማን እተን አዴታት ደቀን ምስአን ክስጎጉ ከም ዝመረጻ በመግለጽ አሜሪካዊ ዜግነት ዘለዎ ቆልዓ ምህላው ካብ ተሓታትነት ሕግታትና ናጻ አይገብረካን ይሉ እተን አዴታት በዘይ ሕጋው መንገዲ አብ አሜሪካ ከም ዝነበራውን ተዛሪቡ ትራምፕ አብ ቀዳማይ እብረስ ስልጣኑ በአሽሓ ዝቆጸሩ ህፃናትን ቆልዑን ካብ ወለዶም ዝፈላሊ ፖሊሲ ብምትእትታው ሓያል ተቃውሞ አጋጢምዎ ነይሩ ሰበስልጣን ኢሚግሬሽንን አኽበርቲ ጉምሩኽን ኒው ኦርላይንስ ነቲ ክልተ አዴታት ምስ ክልተ 47 ዓመት ዝዕድሚኦም ደቀን ካብ ሉዊዚያና ናብ ሆንድራስ ከም ዝተሰጎጉ ማሕበር ሲቪላዊ ሓርነት አሜሪካ ኣብ ዘውፅኦ መግለጺ አመልኪቱ እዘን ክልተ ስድራቤታት ሓንቲ ነፍሰ ጹራደት ርከበን ንዓመታት ኣብ አሜሪካ ዝነበራን ሓደ ካብቶም ዝተሰጎጉ አሜሪካውያን ቆልዑ ብመንሽሮ ይሳቀዩ መንባሮም ምስ ሓካይም ዝኾነ ምክክር ከይተገበረ ከም ዝተሰጎጉ ተጣበቅቲ ጉጅለ ከሲሱ ሂዩማን بميازع 28 2025 عامة فرنجي نغازيطኛታት ኣብዝሃቦ መግለጺ ስድራቤታት ካብ መፍለላይ በሓባር መስጓግ ዝሓሸ ምዃኑ ተዛሪቡ ተሰጊጎም ዝብል ቃል ብምጥቃም ብምንጻቅ ንሕና ዜጋታት አሜሪካ አይንሰጉግን ወለዶም ዳዕምበር መንግስቲ አሜሪካ አይኮነን ነዚ ውሳነ ዝወሰነ ኢሎም ኣብ ዝሓለፈ ሰሙን ሓደ ፌደራላዊ ዳኛ ሓደ ካብቶም ናብ ሆንድራስ ተሰጎጉ ህፃናት ብዘይሕጋዊ መስርሕ ካብ አሜሪካ እትመጽእ ከም ዝነበረት ሓያል ጥርጣረ ከም ዘለዎ ገሊጹ እታ ስድራቤት ግቡእ መስርሕ ተዋሂብዋ ድዩ ኣይተዋሃባን ንምፍላጥ ን10 تشعت جنبت أبيت فردي مدب تتحيزلو صحافي بريزيدنت وايت هاوس كارولين ليفيت ترامب مسجوداي سدتنياتات بزت أساسر كل التوسانتات كم زحلف حبيرا قدامي وسانه نسدتنياتات زعقوبو بوتاتات بزرزر كجلتو زجدد كوينو أزوم بوتاتات نسدتنياتات بمنجستي كلا زهبو خانيهم ليفيت بتوسخي أب كولورادو سبرينغ كولورادو أب زركب ليتاو تلهيت لعلم 100 سندات زي بلوم سدنتنياتات كم زعشرون أصورن حاششن زحزو كم زنبرنون تقليتلو من محدار أخبارتي أفارس أب إكس قصهم أب زركحو وصحف 114 سدتنياتات تتحيزهم كسوغوغو أب أوتوبسات تسائلهم كم زلو يصحفو نيرو دونالد ترامب ጥሪ ኢስራኤል ናብ ዋይት ሃውስ ካብ ዝምለስ አሽሓት ሰነዳት ዘይብሎም ስደተኛታት ተኣሲሮም ኣለው ክብል ሲኤንኤን ጸብጺብሎ بزرزرنا نابز حزناي حبريتان تنسجر دما أب محبراوي مرخبطات بزوزعو استزابعو حبريتات أب لعل حزبي محبراو قلولاو كفترون نملح لحادنتن كقالوتو كم زخلو سب مويا ميديا قليتهم برهان مسفن بزرزر كأربعيو نول كان زخانة جوجلن روحة علي مزوزع زلوا استزاو حبريتات أب حزب تجري محبراوي قلولاو يسعو مهلهم جازيت إنياتات نجازر أنت سجاو تحدثني جلسون information comes بالعي مسته كذا صلت بحال حالنا information تعشم يحزي أجي سلسفنا سنكيو زبلا ماشي بس information توات اللوار ما رسونا مفرس عبي كذا اللوار مرتين كار صحة زخنا حماق زخنا حوالتها هو حوالتها زي من الله يحيش ندحر حماق حوالتها ميدا هيبن لكعبتنا زهان صو درجة يفرساين مرتين زخنا حدا حكيم زخنا جيجا أنت بتسيموس أما عالتي حدث ويوسمونا ورحي حدث كموتو يخلي جيجا كفت أي خلي مالك والكسبات
حدا غازيتنيا ወይ حدا ميديا ጌጋን ተፈጽሙ ግን ሰባት ዘይሆነ ዝቀትል ወለዶ ይዝቀትል ትውልድና ንቀትለና ንቀጻላይ ወለዶስ ጥዑይ ርክብ ከይህልዎ በብኸባቢው استدقوا لحوك له بعلو طراطر سب بحد كيسرح زغبر ባህሉ استشرشره ናይ ሓባር እሴት ዘይብሉ ሕብረተሰብ ክህልውና እንሰርሕ ለና ማለት ስለዚህ በጣም ብዕምቆት ክሕሰበሉ ኢለ ይሓስብ ሕብረተሰብ ብዝተዛብዐ ሓበሬታ ከይደናገር ምንጭ እቲ ሓበሬታ ክፈልጥን ከጻርን ከም ዝግባእ ድማ እቶም ጋዜጠኛታት መልእኽቶም ይሕልፉ ሕብረተሰብና እውን ስቑኢሉ ኩሉ ዝበሎ ዝቀበል ይውልና መን ይዝብለ ዘሎ ሓደ ሓበሬታ እዚ ሓደ ግዜ እኮ ሓበሬታታት ታየጋግዩ ኣብ ማሕበራዊ ሚድያ ይዕዘብ ሓደ ሰብ ስቑኢሉ ንጽይቅና ክብል ወይ ካልእ ዕላማ ሃልይዎ ናይ ቅድሚ 5 ዓመት 10 ዓመት ዝተባሃለ እዚ ሓድሽ ይልጥፍሞ ኣኡ ተደሪኹ ብዙሕ ሓሳብ ይህብ ሕብረተሰብ ግን ሓበሬታ እሱ ንመዓዝ ነዚ ግዜ እዚ ይገልጸሉ ተሰብሱስ ሕዝዲ ተዛሪዋ ወይ መዓዝ ተዛሪዋ ሽዑ ንዕኡ ክዛረብ ተለን ሎሚ ክዛረብ ተለን ምስተፈላለየ ነገር ስለዚህ እሱ ሓደ ክፈልጥ ኣሎ ማለት ዝጠቅመን ድዩ ኢሉውን ክረአሎ ማለት ፍርድ ዝህብ ሕብረተሰብ ሚድያ ታይ ዝገበር ካብ ዝተፈላለዩ ሓሳባት ዘለዎ ወይ ህዝቢ ዘሎ ዘይተሰምዑ ድምጽታት እዩ ናብ ሚድያ ዘንዘ ድሕሪኡ ሕብረተሰብ ባዕሉ እዚ ዝጠቅመን እዩ እዚ ድማ ዝጎደአኒ ኢሉ ናዳይነት ፍርድ ዝህብ ባዕሉ ይኮን ዘሎ ሓድነት ህዝቢ ዝብትንን ኣብ ስግኣት ዘእቱን ዝተዛብዐ ሓበሬታ ዝውዝዑ ኣካላትን ትካላትን ምእንተ ህዝቦም ኢሎም ካብ ተግባሮም ክቁጠቡ ድማ እቶም ጋዜጠኛታት ይጽውዑ ጸኒሕኑ ባዕሉ ዝጎድእ ያውን ዝገብር ዘሎ ገለ እዩ ገለ ተኸፊልዎ ኣስተንቲኑ ሓሲብሉ ብደንብ ኣሚኑ ካብቶም ገዛእቲ መደባት ገንዘብ እንዳተሰልዐ ዝደሊ ሚድያ ዝሓዘ ሰብ እኒሄ ንሱ ብዕላማ እዩ ዘይፈልጥ ሰብ ግን ብጣዕሚ ኢንፎርሜሽን ያረኸብ ኩሉ ከብል የብሉን ሓበራዊ ሓላፍነት ወፃኢ እዩ ዝኸውን ጥቕሙን ጉድኣቱን ከይፈለጥካ ናይ ሚድያ ሓያልነት ከይፈለጥካ ካብ ምዝርጋሕ ብጣዕሚ ተንቀድፎ ይሕይሽ ባህላ እያነ ብመንፅር ናይ ሕብረተሰብ ጥቕሚ እንድሕር ዘይተራእዮም ያው ሚድያ ለብል ዘማእኽሎ ነገር እውን የለን ሕዚ ኩሉ ሰብ ናብ ሚድያ ስለዝወፀ ወይ ኣብ ሚድያ እናተዛረበ ወይ ኣብ መስኮት ቴሌቪዥን እናተረአየ ስለዝረኣናዮ ጥራሕ ጋዜጠኛ እዩ ማለት ይኾነ ገንዘብ የድሊ ግን ገንዘብ ጥራሕ ስለዘድሊ ካብ ዝኾነ ይኹን راح ገንዘብ ይምጻ ኢሉ ግን ክሰርሕ ይውልን ጋዜጠኛ እዚ ናይ ጋዜጠኛ ሞያ ኾነ ንሓደ ኣካል ወጊኑ ኣብ መስኮት ቃሪው ወይ ድማ ኣብ ዝተፍላለየ አጋጣሚ ሓደ ወልቀሰብ ድላዩ ኢሉ ብናይ ዋዕሉ ኩርናዕ ማእዝን ናርአ ክትንትን ስለዚህ ዞም ሰባት እዮም ንሽቶን ርግዕ ኢሎም ንቐጻሊት ህዝቢ ናበይ ክመጽ ምክንያቱም ኣውዮም ክነብሩ ስለዚህ ኣብዚ ዘሎ ነገር ሁላትና ተሓዋቢርና ክንቃለሶ ይዝግባ ኢለ ይልሓስብ بقدماي مينستر كندا مارك كارني زمرح ليبرال بارتي اب مرصات هاجر تعويتو مارك كارني ليبرال بارتين اب مرصا كندا عوت كم زرخبو زغلص خوينم مرغصي دونالد ترامب اب مرصا نخعوتو كم زحجزوم تغليصو بريزيدنت امريكا دونالد ترامب اب ورح طري سلطان مسጨበጡ ጎረቤት ሀገር ካናዳ መበል 51 ግዛት አሜሪካ ክትከውን ያክብሉ በተደጋጋሚ መዝራቦም ቢቢሲ ጸብጽቡ እዚ ድማ ንሊበራል ፓርቲ اب مرصا نخعوت كم حقزو ينكر دونالد ترامب نزي ملكتا قدمي مغلاصوم تنحنحي كونسرفاتيف بارتي بيير بيلوريف كعوتو ام زبل تغميتو نيرو نزحلفو 10 عامات نتا هاجر كمرح زصنح مرحل ليبرال بارتي جاستين تروندو اب قطبات هاجر لوطي كمصو بزي مخالم بدغفتم كنقفو مصنحوم يغلص اب كندا مرحل ليبرال بارتي زنبرو تروندو كاب سلطانم دحر مورادوم مارك كارني معواتم زدن وصيت مرصاي يلوم نبيبيسي توكيسو ويانت بزنح كم زصبصبو حجون كاب صبصب بيبيسي كي وصانا اغرام مدري حنت بحنتي كتقصر اتونጨፍ ዘላ حداس ساتلايت الاو غيرلو ናብ ህዋ ክትወንጨፍ ተዳልያ ዘላ በአይነታ ናይ መጀመርታ ከም ዝኾነት ዝንገረላ ሳተላይት ደበና ሰንጢቃ በመሕላፍ በአግራብ ዝተሸፈነ አካል ምድሪ ንፕላኔትና ካብ ለውጢ ኩነታት አየር በኸመይ ይከላኸለላ ከም ዘሎ ክትግምግምያ ተባሂሉሎ እታ በኤጀንሲ ህዋ ኤውሮፓ እትውነን ገዛፍ ሳተላይት ንአግራብ መሬት ክትቆጻጸርን ክትልክዕን ተጽቢት ይግበረላ በዝቢላ ድማ
اتمتن مقت بلانيت زوسخ زلو متن كربون كندي زاكل اب وشتي اغراب ياكب كم زلون اب كباب اير وصا يصنح كم زلون كتقمريا كساب حزي ابጫካታት بلانيتنا اب زلو 1.5 تريليون اغراب زركب متن كربون نمفلات ايتخالن يبحال بريطانياوي كومبانيا ايرباس زمرح از بروجكت ساينتست نلوطي كليما بزياده بلكع نمردان متن مبراس اغراب نمكتتالن زحجزو تسفا تغيرلو إلو اتا 1.2 ቶን اتمزن ساتلايت مستي اب سيتي سكان زقمطلو زمساسل اغباب كتقمط يا بزمن قد دما كابتوم اغراب زودقو قرصرات اغنادن ጨናፍርን ከይተረፈ بزح عنصيتي تسأل بتزاواري از عنصيتي እዚኡ ንብዝሒ ናይቲ ፕላኔት ዘመውቕ ዘሎ ብምባል እኩብ ካርቦን ዳይኦክሳይድ ንምፍላጥ ዝጠቅም እዩ ኣብዚ እዋን እዚ ሳይንቲስት ንሕድሕድ ኣግራብ ክዕቅኑን መጠን ዘዋህሉሉን ካርቦን ክፈልጡ ይፅዕሩ እኳ እንተነበሩ እዚ ግን ዓብዪ ብድሆ ኮይኑዎም ከም ዝፀንሐ ኣብ ዩኒቨርሲቲ ኮሌጅ ለንደን በዓል ሞያ ሪሞት ሴንሲን ፕሮፌሰር ማት ዲኒዝ ገሊጾም እትውጥን እወት እንተዳ ኮይኑ እታ ሳተላይት ኣብ ውሽጢ 6 ኣዋርሕ ቀዳሞት ኣሳእል ክትሰድድ ተስፋ ኣለዋ ድሕሪኡ ድማ ንዝቕፅሉ 5 ዓመታት ሓበሬታ ምእካብ ክትቅፅል እያ ይብል ጸብጻብ ቢቢሲ ካብ ወረዳ ማእኸል ኣድያቦ ናብ ጣብያ ማይ ኣድያቦ ዝወስድ ልዕሊ 42 ኪሎ ሜትር ንውሓት መንገዲ ብልዕሊ 1.3 ሚሊዮን ብር ተጸሪጉ ኣገልግሎት መሃብ ጀሚሩ ንጸብጻብ መለስ ኣባዲ ገብረ መስቀል ኪሮስ ከም ዝስዕብ ከቅርቦ እዩ ብጆኖሳይዳዊ ኩናት ካብ ጥቕሚ ወፃኢ ኮይኑ ዝነበረ ኣብ ወረዳ ማእኸል ኣድያቦ ዝርከብ ጽርግያ ሰብ ሃፍቲ ተወለድቲ ጣብያ ማይ ኣባይ ሓይልታት ጸጥታን ሕብረተሰብን ብምውዳድ ልዕሊ 42 ኪሎ ሜትሮ ዝንውሓቱ መንገዲ ጸጸር ተጸጊኑ ንኣገልግሎት ክፍቲ ዝኾነ እንትኾን ነበርትታ ጣብያ መንገዲ ብምብልሻው ወላዳትን ሕሙማትን ናብ ሕክምና ንምውሳድ ይጽገሙ ከም ዝነበሩ የዘኻኽሩ ድሓመመ ኣብ መገዲ ድመውት ወይና ኣላ ብጣዕሚ ኣብ ሓራሳት ጸገም ነርናይ تداغام صقم نرنا يا وليد كوين جين حجي ولا كان صبق لنا بزقلله مسيا مكينه توسدنا الله لحلف صنصت كاتو خلو تجمير نربوي صصرك غبر مالتي مستجمره خيتفصمه تريفي بمترافو هم دشي غرينا تغدينا زلنا ولا قدمي تخينات ولا دحر تخينات عندش غري ترخي زل سب حمي مس كابز سيركا يغيد كاز سيركاس نعدو على توسد ناي وردان مسناي طبيان ترادا ديهم طبيا ما باي فتح خنقبر لنا إلهم قحيلم نمرأيهم بطعم إذا حبسنا أنا أما حدا طابع ما يباي أيتا كواني تسفاوني محبرسب تكابي نرستون نلاون قدميت بمسرع ناتقالس زمصن زلون كم زخنن نتي زخفلو مسوات زمتن مسرة المعات كم زي تملسلو يزاربو أبناء قلقالت معات حسرتات ينورو حجيجين بزيتها على متن نشتي يفيتا مغنياتو درخبلو بايتا ويكا أرماني التي حجي ترخي زلو منطري خوني لكا زقمت تبيلو سبافتن حلتات ጸጥታን بقدوم بكينات زعنو مسرة المعاتات بمسقان سقمات نبرتي مقلالوم باهتا كم زفترلوم يقلصون بوتا مس رأنايو ناي مسرح عدلو بتعم سقم سلازخونه ቅድሚያ ዝቦታ ዝኽጽረገሎ ዝቦታ ዝድሕሪ ምጽራጉ እዩ ስራሕ ክጅመር ዘሎ ሕብረተሰቡን ኣመስጊንና ምስኡ ምስ ሕብረተሰብ ይድንጓትን ኮይና ክንከይድ ዘለና ካብ ዝተግሽና ኢና ነቲ ስራሕ ዝጀሚርና ምስ ሕብረተሰብ ብምቅንጃው ናይ ልምዓት ናይ ምልዓል ስራሕቲ ብምስርሖም ኣነ ብሓቂ ክመስገኑ ዝግብኦም እዮም ማሕበረሰብ እውን ነዚ መንገዲ ክስራሕ ኣለዎ እና በዚ መሬተይ በዚ እዚ ኮይኑ እንተይበለ ንዓና እውን ኣብ ምድጋፍ عبي صعرق يرومي أم حدارو وردا مأخل أديابو أيتا ملستكو أتوم قدوسات سوحافتي تأقم من قد المفتاح السرح وسرحتي زمسقن يبلوم تناي تنتت زقات أما كوينات بتعمي خابز تبدلا خبابيتات حادة أبي أي مالتي كاوزي زوجس أو زخابزي زنابر مسارة المعات دارقا برشو يمالتي زيز أقامزي استعزوو ناي أبز خابي ويكعب ماي باي زلو سوهفتي إن نتحورتسوون العيلهم زيس لمعت ناي كبابنا أيوه سلازي ناي كلنا ترجع يلو قبل غيره زخنة إن كان كيف جبرون عبي يستوعبون نخسرح
ኣግቢሩ እዩ ማለት እዩ ማሕበረሰብ ትኻቢ ዘበርከቶ ነፃ ጉልበትን ንብረትን እንተይሓወሰም ነቲ መንገዲ ንምጽጋን ልዕሊ 1.3 ሚልዮን ብር ወጻኢ ከም ዝተገበረ ኣብቲ እዋን ተሓቢሩ ክቡራት ኣድመፅቲ ሬድዮ ትግራይ ሕዚ ድማ ጸብጻባት ስፖርት ክቐርብ እዩ حدلم صحم صنحيم فلما زينا 110 كيلومتر بشفنا ودر كورسو ديك انستيو بشكلتا تግራይ لما ከተማ ዓድግራት ተኻይዶ ኮይኑ ፊልሞን ዘር አብሮ ካብ ስራሕቲ ንግድጉና ተዓዊቱም ብጋንታውን ስራሕቲ ንግድጉና ተዓዊታላ ስጋው ዘፍሩ ካብ ከተማ ዓድግራት ዝርዝር ዜና ሊእኹልና ኣሎ ካምፔና ብሽክሌታ ትግራይ ንሶልስ ኣብ ከተማ ዓድግራት ቀፂሉ ተኻይዱ ንሽድሸ ጋንታታት ዝወከሉ 41 ብሽክሌተኛታት ደቂ ተባዕትዮ ልክዕ ሰዓት 3 ኣብ 25 ዙራት 110 ኪሎሜትር ዝሽፍን ውድድር ንምክያድ ተበጊሶም ኣብ መንጎ ዙራት ሞሊእካ ንምኻድ ፈትነታት ተነበሩካ ንኣስታት 15 ዙራት ንሓንቲ ዙር ተኣክል ኣፈላላይ እውን ከይተበታተኑ ዳርጋ ብሓባር ተጓዒዞም እቲ ውድድር ክዛዘም 10 ዙራት እንትተርፎ ካብ 5 ጋንታታት ማለት እውን ካብ ጋንታ ስራሕቲ ንግድጉና ትራንስ ኢትዮጵያ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ፋብሪካ መድሓኒት አዲስ ወልዋሎን ጋንታ መቐለ ሰብዓ درتان حد تتصاوت فليم بمخاد نتا قدامي توجله كمرحوا جمرو بخون انبر مزحال قدامي توجله تعذبت كالي توجله كلطافه بموسى كاب سلسته زرن لعل كي تخيد اي فقدتلان اركباون غعزن بحدا قصلا اموداتا بستخايدا قصبتا بولاتا دما نمفلاي كساب زشجر فيلمون زبرا برخون بزايو توسفن تحناني قمزاتو خوينم بدايانو ابستواو وسانه فيلمون زبرا برخ كاب غانتا سرحت نغدغنا قداماي بزايو توسفو كاب غانتا فابريكا سيمنتو مسوب كالاي امانيل برهان كاب غانتا سرحت نغدغنا سالساي بمحاز وددرم زازيموم بغانتا دما غانتا سرحت نغدغنا قداميتي فابريكا سيمنتو مسوب كاليتي ترانس ኢትዮጵያ ሳልሰይት بمخان وددرن زازيمن تقرارنتي نستمدبلهم 110 كيلومتر نمزام 2 ساعات 41 دقيقه 51 سكند زودالم كوينو بساعه دما 41.79 كيلومتر تغعيزوم وددر ربع عرفت بمغبار علته 150 كيلومتر شفنه وددر برخا كايديو توادد صبصاب صغاب زفرو كاب ከተማ ዓድግራት بتماثل زينا اتوددر فتانن سحابن كم زنبره تقررمتي غليصوم حزون صغاو زفرو كاب ከተማ ዓድግራት زينا ليخنالو ውድድር ሳልሳይ መድረክ ኮርሶ ደቅ ተባዕትዮ ከተማ ዓድግራት ዝያዳ ፈታኒ ከም ዝነበረ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ደረጃ ዝሓዙ ፊልሞን ዘብራብሩ ብዛዩ ተስፉን አማኑኤል ብርሃንን ገሊጾም ከምትን ነረ ጽቡቕ ንሕነት ተራይ ልጥዋታ እዩ ብጋንታ ኻ ጽቡቕ መንቀሳቀስ ገርና ኢና መጨረሻ ኻ ጽቡቕ ውጤት ተንጺና ኢና ንሽተ ኣብ ናይ ጸጥታ ጉዳይ ንሽተ ያቸጋር ነይሩ እንስሳታት ወይ ኻ ተሽከርከርቲ ብዙሕ ይጋጥመና ነይሩ እና ዝለቐጻል ሰትሳኻል ውድድር ሓሪፊ عند سال نيرو أو يشتي ناي سايكل بالشتات كزعني رو كانتنا حرفي ترفع حرفي خود لنيرو جاتا قاو قطعنا كلب طعمي تبينا تحاورنا سل سرحنا مترش على القرم وطيتنا امزغنا قصلتي ابزهلو ውድድራት ውጽኢት ዓቂብኻ ብምኻድ ካብ ደገን ዝመጹ ዕድላት ምጥቃም ዕላማ ምዃኑ እቶም ተዓወት ወሲኾም ይዛረቡ ዋኑ ካዚ ወጽኢ ካላ ኻሊ እንዲ ዝዓላማ أو تو ዕድላት ተገኒ ያው ለሐሸ ተውዚ ነግሬ ለና ውጤትስ ያው አው ስቴጅ ላይ እንሰዕረ ለምክንያት የለ ለትልመጽ ለና ኢትዮጵያ ሻምፒዮን ይሁን ሀገራት ይሁን በተደጋጋሚ ክትወዳደር ተለኻ ዓዊ ለውጢ ዓመት ሓንቲ ግዜ ተሳተፍተን ኻግን ያኔ ያህል ለውጥ ከተምጽ ስለለ ይትኸል አው ዝውን ብዙሕተ ከምዛ ዓይነት ውድድር ክካየድ ኣለዎ ኣብ ደገውን ኸሙ ማለት ኣሰልጣኒ ጋንታ ጉና ንጉሰ ገብረሃንስን ኣሰልጣኒ ጋንታ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ክብሮም ትኽበትን ብግዶም ዝበለጸ ውጽኢት ንምምዝጋብ ከም ዝሰርሑ ይዛረቡ ዓቕምና ኣብ ዝሓለፈ ውድድራት ክንሪኦ ኺልና ነርና ከዝታ ክንገብር ከም ዘለና ንዑ ዝመጠጥ ክንወዳደር ኢልና ኢና መጺና ኣብ ዝሓለፈ ብዙሕ መውደቕትታት ኣጋጢሞም ነይሮም ኣብ ሎም ዓንቲ ካብቲ ናይ ዝሓለፈ ሎም ዓንቲ ሕሽ ኣብ ጽቡቕ ፍክክር ነይሩ ለውጥ ኣለዎም ዓቕሚ ኣብቶም ተወዳደርቲ وري لهون ነገር ዓቕሚ አሪዮም አለው አው ኩሎም ማለት እዩ እና ተውድድር በሙሉ ፍክርነት ጽቡቕ እዩ ኣብ ጉዳይ ጸጥታን ነትውድድር ዘድሊ ወናውትን ኣብ ምቕራብ እቲ ፌደሬሽን ክሰርሓሉ ከም ዝግባእ ድማ እቶም ኣሰልጠንትን ዳይና ብሽክሌታ የማነ ገብሩን ይሕብሩ ታ ናይ ጸጥታ ነገር ያው ዝሓለፈው ነራ ሎም ዓንትኻ ዝገደደት ይመስለን ምስ ናይ ስራሕ መዓልቲ ክኸውን ይኽእል በርግጽ ሰፊሕ ቦታ እዩ ብዙሕ ሽፋን ዘድልዮ ቦታ ይኸውን ግን ያው ጸጥታን ያው ብስክሌትን ካብ ጣዕም ወሳኒ ስለዝኾነ أدلای تحبری گبرلنا تو حزب گن تو فکر زین خدمت زگوارا
ኣስተዋፅኦ ግን ብጣዕሚ ካብ ልቢ ክምስገን ዝግብኦ ማሕበረሰብ እዩ ዘለዎ ዓዲግራት ማለት እዩ ክብደት ርኢኻ ኣድህቦ ብዘይ መሃብ ጉድለታት ኣለዎ ጉድለታት እሱ ግን ቀጻሊ ክስተኻኸለልና ንሓስብ ምስ ጸጥታ ተተሓሓዘ ብዙሕ ችግራት ዝነበረ ውድድር እዩ ግን ምስቲ ብዙሕ ጸጥታ ብዘይ ምንባር እውን እቲ ውድድር ብሰላም መውድኡ ጽቡቕ ውድድር ኢልና ኢና ንሓስቦ በኣና ወገን ናብ ኩዕሶ እግሪ ዝምልከት ሓበሬታ ክንሰግር ዋንጫ ባንክ አንበሳ ጾታ ኩዕሶ እግሪ ቀደማ ዲቪዥን ጋንታት በሰነደነት ከተማታት ዓድዋን ኣክሱም ይካየድ ከም ዘሎ ይፍለጥ ልምዲ ዝረኸቡልን ዓቕሙ ዝፍትሹን መድረክ ከም ዝኾነ ድማ ተጻወትን ኣሰልጠንትን ጋንታት ራማ ዓዲ 4 ማይሎሚን ከተማ ማይሎሚን ዓብይ ዓድን ገሊጾም ዝርዝሩ ሕልፍ ዕቋር ከቕርቡ እዩ መዛዘሚ ግጥማት ዋንጫ ባንክ አንበሳ ቀዳማይ ዲቪዥን ጋንታት ትግራይ ከካበ ዘብኡ ዝሓለፈ 14 ጋንታት ዝሳተፋሉ ብምዃኖም ብሉጻትን ተስፋ ዘለዎ መናእሰይን ዓቕሞም ዘርእሉ ውድድር ይክብሉ ተጻወቲ ጋንታት ራማ ዓዲ 4 ተንቤን ማይሎሚንን ይዛረቡ በቃ ንሕና ካፍቲ ናይ ቀዳማይ ዞር ነበረ ጨዋታ ካፍቲ ናይ ዞባ ነበረ ሻምፒዮን ኮይና ኸይናና ኣብኡ ንዳዕለ ከዓ ንዝህና ሕጂ ዝኸበደ ውድድር ስለ ጽበየና ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ልምምድና ምድልዋትና ጌርና احنا በቃ ቻምፒዮን ንክንኮን ይሕዘውና ዓላማና ናብ ትግራይ ብዙሕ ጋንታታት ነው ኣብ ላዕሊ ከፍተኛ ሊግ ጨዋታ ዋና ጻርና التيمنا لا ላዕለዋይ ከፍተኛ ሊግ ልምድያው እንዲዩ ካው ቆጽል ለማይ ካና ሓደ خلت سلسته ጨዋታ ልምኻድ ልምፍራም ዋና ጻር እንገብር ለና እዚኡ ተዋና ናትና ጻሪ እዚ ውድድር ዜና ጀመርታና ኢምበር መወዳእታና ይኮነን ንሕና ንሓስቦ ብደረጃ ክልል ኣብ ናይ ቀዳማይ ሊግ ተወኪልና ንኽንጫወት እዩ ዛብዚ ሻምፒዮን ኮይና ሓሊፍና ኣብሲ ናይ ጅንካ ዝግበር ውድድሩን ተዓዊትና ናህና በቃ ተሳተፍቲ ናይ ትግራይ ኣብ ናይ ቀዳማይ ሊግ ንምውሳኽ ኢና ዓላማ ኣሰልጠንቲ ክልቲአነ ጋንታት በግሮም እቲ ውድድር ብሉጻት ጋንታት ተሳተፋሉ ዘለዋ ብምዃኖም ነተካእቲ ዕድል ብምሃብ ኣብ ቀጻሊ በደረጃ ሃገር ዝካየድ ውድድር ንምስታፍ በርትዖም ይሰርሑ ምህላዎም ይገልጹ ከም ወረዳ ከተማና እውን ብጣዕሚ ተሓጊዝና ኢና ሰርሕና ኢና ናው ለፊዕና ኢና ውጽኢናት ውጽኢትና በሳ ካብ ናይ መጀመርያ ዞባ ማእኸልን ዋንጫ ተዓወት ኮይና ኢና ናውዚ ውድድር መጺና ናውዚ ውድድር ክመጽኸልና እውን ጠንካራ ውድድር ስለ ዝኾነ ብደንቢ ተዘጋጅና ኢና መጺና ናይቲ ተዘጋጅናሉ ውጽኢቱ ጽቡቕ ውጽኢት ተምጺና 2-0 ሲዕርና ኢና ካብታም ምድላውና ሓሪፍ ነይሩ ሳላ ብፍላይ ድማ ህዝቢ ዝገብረልና ካፍትና መጀመርያ ሓሊፍና ናፍቶ መጽኸለ ህዝቢ ዝገብረልና ናና እዘይ ባልዩ ቴንክ ዩ መጀመርያ ነተ ህዝቢ ተንቤን ማይሎሚን እንዳሕር ሓዚ ቤስ ጋንታ ኮይና ካብቶም ላዕለዋይ ተጫወቱ ናው ይተዓቢ ተስፋና ናው ክነብጽሐና እቲ ውድድር ኣብ ከተማ ዓድዋ ብዝግባእ ንምትንጋድ ምድላው ተገይሩ ከም ዝተጀመረ ዝገልጸ ድማ ክኢላ ስፖርት ከተማ ዓድዋ ዊንታ ዘካርያስ እያ ምንም ዓይነት ቅሬታ ከይህልዮ ኣብ ምግቢ ድዩ ኣብ ኣልጋ ድዩ ወይም ኣብ ናይ ጸጥታ ኣካል ድዩ ምንም ዓይነት ቅሬታ እንትንኸይልዎ ብስተኻለና መጠን ናብ ኩሎም ክለባትና ኸድና እናተኸታተልና ጽቡቕ ምስልፍቲ ከተማ በቃ ብዝተኻለና መጠን ክግኒዎ ዝግበኦም ነገር እናገበርና ኢና ነና ኣብ መርሃ ግብሪ ዓለት ሶኒ ራማ ዓዲ 4 ንተንቤን ማይሎሚን 2 ብባዶም ጋንታ ኩዕሶ እግሪ ሽረቢ ንእንቲ ጮማይ ስሩ 1 ንባዶም ጋንታ ማርስ ንመኾኒ 3-1 ሽረንዳ ስላሴን ዓዲ ጉደም 2 ንባዶ ስዒረን ናብ ፕሪሚየር ሊግ ኩዕሶ እግሪ ኢትዮጵያ ክንሰግር መበል 27 ሰሙን ጾታ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ጽባሕ ረቡዕ ምክያድ ክጅምር እዩ صباح ساعات 9 ساعات غانتا سحول شره مس غانتا ولايتا ديچا كصاوتاين 12 ساعات دما غانتا ولول يونيفرسيتي عدغرات مس غانتا ادما كراخوان كلتي صوتا اب ستاديوم يونيفرسيتي حواسا يككاد حمص دما غانتا مقلسو عندرتا مس غانتا قدس ጊዮርጊስ ግጥመን ካካይዳን ኢትዮጵያ ቡና ምስ ድሬዳዋ ፋሲል ከነማ ምስ ሀዲያ ሆሳና በተማሳሊ حمص ካይዱ ጾታቲዮም غانታ ኢትዮጵያ መድን በ51 ነጥብ የትሌክት ሞርህላ ባህዳር ከነማ ድማ በ40 ነጥብ አخر ደረጃ ኢትዮጵያ ቡና በ39 ነጥብ ደረጃ ትርከብ ጋንታ መቀለስ አንደርታ በ28 ነጥብ አመበል 14 ደረጃ ተቀሚጣ ሐዋሳ በ27 ነጥብ አመበል 15 ከመውን አዳማ በ21 ነጥብ አመበል 16 ተሰሪዓ ስሑል ሽረ በ18 ነጥብ አመበል 17 ደረጃ ትርከብ ጋንታ ወልዋል ዩኒቨርሲቲ አድግራት ድማ በ11 ነጥብ አመወዳታ አመበል 18 ደረጃ አላ فلما اجري فرق فصام شامبيونز ليج اوروبا لو ميقطيو كمسي انجليزاويت غانتا ارسنال مس فرنساويت غانتا بي اس جي لو ميمش ساعه 4 تزكاري ግጥም ልዑል ግምት ተዋሂቦ ጋንታ አርሰናል ኣብ ጾታ ረብዕ ፍጻሜን ስፔናዊት ጋንታ ሪያል ማድሪድ 5-1 ብምርታዕ ናብ ፍርቅ ፍጻሜ መሕላፍ ይፍለጥ ጋንታ ፒ ኤስ ጂ ድማ
እንግሊዛዊት ጋንታ አስቶን ቪላ ብድምር ውጽኢት 5-4 ስዒራ ናፈክ ፍጻመ ከም ዝሓለፈት ይፍለጥ አርሰናል ፒኤስጂን ኣብ ታሪኽን ዋንጫ ሻምፒዮንስ ሊግ አውሮፓ ተዓዊተን አይፈልጣን ሎሚ ዘካይዱ ጾታ ድማ ልዕል ግምት ረኺበን ኣለዋ ጽባሕ ድማ ስፔናዊት ጋንታ ባርሴሎና ምስ ጣልያናዊት ጋንታ ኢንተር ሚላን ፈላማ እግሪ ጾታ ፍርቂ ፍጻመ ሻምፒዮንስ ሊግ አውሮፓ ካካይዳን ሎሚ ዝሓስኩም ዜናታት እዚኦም መስሉ ሰላም እምባርከስ ዝኸበርኩም ሰማዕት ሬድዮ ትግራይ ንሎም ሒዝናልኩም ቀሪብና ዝነበርና ዜናታት ሓደ ሰዓት እዚ ክትከታተልዎ ዝጸናሕኩም ይመስል ነይሩ ምስ ዝተረፉ መደባት ሬድዮ ትግራይ ክንሓድገኩም ሰላም